Wal-idaafatu naw'aani jeen. Idaafaan min haysu hiya laa biqaydi kownihaa lafziyyatan faqat. Lafziyyaa tahuu laalu qayyaduun malettis, ma'nawiyyaa laaluu qayyaduun malettis naw'aani. Maaliif li'allaa alzama alaynaa taqsiimu shay'i ilaa nafsii wa ilaa ghayrii jechuun nu qabata. Idaafaan gosa lama, lafziyyaadha, ma'nawiyyaadha jedhu. Ihdaahaa lafziyyatun. Idaafaa idaafama ta'uu laalleeti. Lafziyyaa yoo goone lafziyya qoonne rakkoo fa'a. Maanawiyyaa yoo goone maanawiyya qoonne rakkoo fa'a. Lafziyyaan deebitee maanawiyyattis hin qoodamtu diddiidha. إحداها لفظية أي منسوبة إلى اللفظ لإفادتها أمرا لفظيا كما سيأتي. أمرا لفظيا jechuun وهو تخفيف اللفظ بحذف التنوين أو شبهه jechuun. Tanwiina gatuu fi shibii tanwiinaa gaa nuunii fa'a gatuudhaan kunoo takhfiifu lafziidha ifaadaan sii liifaadatihaa amran lafziyyan sun maali takhfiifu lafzi بحذف التنوين أو شبهه ومعنوية منصوبة إلى المعنى أي لإفادتها أمرا معنويا في المضاف أمرا معنويا ما هو التعريف إن كان المضاف إليه معرفة كغلام زيد. كغلام زيد أو التخصيص إن كان المضاف إليه بين إن كان المضاف إليه نكرة كغلام رجل. كغلام رجل لفظيان أكما معنوياتك تقدر بالحرف فيها jechuudha taati. واعلم أن ظاهر عبارتي أن اللفظية كالمعنوية في جريان التقدير بالحرف فيها وليس كذلك. إضافة لفظياتis akkuma معنوياتي معنaa harfii qaddaruudhaan fakkeenyaaf هذا ضارب زيد ضارب لزيد. ضارب لزيد. ولو قدم هذا على قوله. وإنما هي في الإضافة المعنوية خاصة على الصحيح. معنى لامي قدرمت معنى مني معنى قرتير في قدرمت سن إضافة لفظية متي. مالف تنخا ضارب زيدا ضارب زيد ضارب زيدا ضربي لتكده برسو جريتي مالي وانا تنتظر قوته. وليس كذلك وإنما هو في الإضافة المعنوية خاصة على الصحيح كما قال أبو حيان في شرح التسهيل وغيره وقد بينا ذلك طوله في حلنا سابقا. ولو قدم المصنف هذا. ولو قدم المصنف مصنفين ودو دبرسيه هذا كان ودو دبرسيه على قوله. jecha isaa dura. Eessa qottesa? Isuma akkas jedha. Afaan lafzii daawit muraan hin jiru. لإفادتها معنى في المضاف إليه كما سيأتي ولو قدم هذا على قوله أولا يوكا أولى والأولى لنا كنا كتبوا أولا جتون يعني كتبوا. Akkana jeewoo kunoohee. Kanuma matni nana. والإضافة نوعان لفظية أي منصوبة ومعنوية منصوب لإفادتها في المعنى في كما سيأتي. ولو قدم هذا ولو قدم المصنف دو مصنف عند برسي هذا أي هذا الكلام والإضافة نوعان لفظية ومعنوية جتشو خنس لا درسيه. على قوله. على قوله أولا جتشا خدرا سنرتي والإضافة على ثلاثة أقسام جتشو سندرة سلا والإضافة نوعان جئ أتشبود والإضافة على ثلاثة أقسام جئ وجعل الأقسام الثلاثة المذكورة قود قرتيس سدين دران درو دبت خم بود سلا قد أجي نخانا أقسام الإضافة المعنوية في قد إيجاري كنها سلا كسر غاري فكين إضافاني والإضافة نوعان جتشو قبا لفظية ومحضة واللفظية معنوية فاللفظية كذا والمعنوية كذا يأتي وتنقسم المعنوية إلى ثلاثة أقسام. Maa uqaddaru. Salaasaa kana godhee dawaa salaasaa aqsaamin ka jedhu. Qooda maanawiyyaa silaa godhee. Qooda maanawiyyaa silaa godhee lakaana owlaa kalaamni isaa sun bal aswab. فإن عبارته تقتدي عباران ثاني فرد لفظيان akka maanawiyyaa fardi في انقسامها إلى ما ذكر من الأقسام akkana kan faranne jechuudha. Qoonni sadeenuu deebi'ee bakka lamatti qoodame haa. Qoonni sadeenuu lafziyyaa fi maanawiyyatti qoodame gaarii miti haa. Lafziyyaan keessaa hin jirtu. وجعل الثلاثة المذكورات فإن عبارته تقتضي أن اللفظية كالمعنوية في انقسامها على ما ذكر من الأقسام الثلاثة، وليس الأمر والحكم المعلوم كذلك كما تقتضي عبارته لفظيا تنقسم إلى الثلاثة المذكورة انتهت. لفظيا تنقسم، بل تلك الأقسام خاصة بالمعنوية ملئ لفظيا كيسن جرت تنا كيس. Sadeen tana keessa jechuudha. ولذا على ثلاثة أقسام نيسان كيسن جرت لفظيا. Kanaafuu jalqabumaa idaafaa bakka lama baasee achi booda maanawiyyaan bakka sadii qoodamti jechuuf gaarii. Jalqaba idaafaan bakka sadii qoodamti jee achi booda bakka lama deebisee maanawiyyaa fi lafziyya. Sadeenuu maanawiyyaa fi lafziyyatti deebisuudha haala iltiqaaquus barbaadde akkanatti. لكان أولى. واعلم أن ظاهر كلام مصنف انحصار الإضافة في هذين النوعين. فإن وزاد في التسهيل نوعا ثالثا والمشبهة بالمهدة، مشبهة بالمهدة، إضافة معنوية، يعني إضافة لفظية، إضافة معنوية. مهدان. وهي مهدان، إضافة مهدان، إضافة معنوية تناني إضافة مهدى في غير المهدى رقبتي إضافة معنوية، إضافة مهدان قسم من المعنوية، قد معنوية راتات مهدي ما مهدى تنادو إضافة محضة، يعني إضافة معنوية تنقسم إلى ثلاثة أقسام ريف قوتيمي قص جيبر أما ما قدروا قد سديد سنبر قد سديد ما قدموا. ضرب مني في. مني في ما قدم معنا في ما قدم معنا. معنى لام. معنى اللامي محضر jechuudha maanawiyyaa jechuudha. Maanawiyyaan tun bakka lama qoodamti deebitee takka sadii qoodamteemi deebiteeti immaa bakka lama deebite mahdatun إضافة مهدى وشبه بالمهدى وأثر ذلك في سبع إضافات: إضافة الاسم إلى الصفة، مسجد الجامع ومذهب الفارسي، أنها غير محضة. أكس شبه المهدى يعني صديقون إيجي تسهيل دبله. فإن عبارته تقتضي أن اللفظية كالمعنوية في انقسامها إلى ما ذكر من الأقسام، وليس الأمر كذلك، فاللفظية ضابطها أمران. لفظيا ضابطها أمران، أمرين سيلم. أمر في المضاف وأمر في المضاف إليه. أمرين تكو مضاف كيس اللعلمة خلمدا مضاف إليه كيس اللعلمة. فالأول أن يكون المضاف صفة. مضاف صفته اسم فاعل أو مفعول أو صفة مشبهة أو اسم تفضيل أو غيره. تشبه المضارع في كونه للحال أو للاستقبال. صفة تفضيل، اسم التفضيل ونقوله نمني خيسان قبل اسم التفضيل كله أن يكون المضاف معمولا لتلك الصفة، صفة يجون ثم أن يكون اسم فاعل. اسم فاعل تقوله. إيه، اسم مفعول. تشبه المضارع. مضارع تفكت. في كونه للحال أو للاستقبال. كان حال. والثاني أن يكون المضاف إليه معمولا لتلك الصفة. أن يكون المضاف إليه معمولا، مضاف إليه معمولة صفة ثانية من الله. فاعلها أو هذا مفعولها ضارب قبل زيد الإضافة. الآن ضارب زيدا جتشود أصلين ساتي. فاعلها أو مفعولها قبل الإضافة، والمراد إضافة بالصفة. أندرا فاعلة تور يخاو مفعولة تور جتشو. والمراد بالصفة اسم الفاعل، نحو هذا ضارب زيد الآن أو غدا. غدا جتاني. فضارب اسم فاعل. حل في استقبالك أجل أنا جا غدا جا يوتنتين هذا ضارب زيد الأمس يوجي هنتلي إضافة الره. مالف لفقد شرط من شروط التي ينسب بها اسم فاعل مفعوله، شرط اسم الفاعل التي مفعوله ثاني الثبوت جل لابد إيه أن يكون معناه حالا أو استقبالا، فإذا ينسب المفعول، وأما الفاعل فيرفعه في كل حال. Faa'ila immoo ismul faa'il gizee hunda haala hundattuu numa rafaa beekadhu. Mafuula nasabuuf sharxii qabaa jechuudha. فضارب اسم Ismal faa'il amala qabaachuuf sharxi qabaan ee amaluhu nasba jechuu malee laa raf'a rafii qabaachuuf hin. في كذا دي فالضارب اسم فاعل مضاف إلى منصوبه معنى. Nola. واسم المفعول نحو هذا مضروب العبد. هذا مضروب العبد الآن أو أو غدا غدا. جتان كناس. فمضروب اسم مفعول مضروب اسم مفعول مضاف إلى مضاف إلى مرفوع مرفوعه معنى. معنى. مرفوع ذاتي دافع قدم. ومثله الصفة المشبهة باسم الفاعل. اسم المفعول في كونها صفة مراده هنا صفة مشبهة اسم الفاعل. نحو صفة زيد اسم الفاعل حسن الوجه. فقط المضافة لفاعلها في المعنى نحو زيد حسن الوجه. كان هنا صفة مشبهة هل جنب صفة المشبهة باسم الفاعل جنة. أما زيد جتها مبتدا دامي حسن الوجه حسن خبر حسن مضاف الوجه مضاف إليه. هذه الإضافة إضافة لفظية لأنها أدي مالف آية أرانتنا شرطين إضافة لفظيات تاتهم مال مضاف إليه ليست أمرين أمران أمر في المضاف أمر في المضاف أمران في أمر أمران أمر في المضاف، أمر في وأمر في المضاف. المضاف إليه. مضاف إليه ليست أمرين مال توقف أن يكون معمولا في لتلك الصفة سوسني معمولة تودامي دوب معمولة توني دندي وجهين كن حسني سنيف. إيه معمولة توني دندي إسين مال حسن كن لازم ممتعدي حسون زيدون حسون زيدون حسن ملي. ضرب زيد زيد ضرب زيد عمرا هذا ضارب زيد ضرب عمرو زيدا جن تبنيسون هذا ضارب زيد جن الآن ننسبه في الإنسان في لساتو دران زيد نسبه ضرب عمرو زيدا جد هذا ضارب زيد جت لا دران نسب جرامي في لسا خانه هو حسن وجه حسن الوجه اتندبر خاچي الر معمولا تاني في كم النسب لكن كان على التشبيه باسم الفاعل جنة اتفكيسنيتما تلكم عندي ما نجوم. اتنين goone malee inni اسم الفاعل fakkeessineetuma اسم الفاعل inga يرفع الفاعل وينصب المفعول inni akkasitti. وأما الإضافة المعنوية فهي ما انتفى فيها زيد الأمران. حسن الوجه حسن وجه حسن زيد حسن الوجه حسن وجه حسن وجه زيد حسن فاعل رفيقة ها كلامي. وأما الإضافة المعنوية فهي ما انتفى فيها الأمران. لفاعلها في المعنى ناو زيد حسن الوجه حسن وجه ما لي فكنا وجهين خنا رفعوني دندي أقروا يبر نصبون دندو إيه. هيك مفعول تبون دنيا. إيه هاي اتدافع قونا جنان جتشو الروح فاعل اتدافع قونا مجن نما مفعول اتدافع قونا مجن زيد حسن الوجه حسن الوجه فاعل اتدافع قونا مجن جنان جتشو. وأما الإضافة المعنوية سلا شرط إنك اسم الفاعل خيسخ وانت خن دلقو منصوبة خيسة ملي فاعل خيسة دلقو لا متخبر بعد مجرتوف هنا على التشبيه بالمفعول رفع النصبين. وأما المعنوية فهي ما انتفى فيها الأمران. وأنا أريد لما خيسة دبا. أي كون المضاف صفة والمضاف إليه معمولا نحو غلام زيد أو انتفى الأول. طلب تكا أول دبا مي. أي كون المضاف صفة نحو إكرام زيد. طلب ولا لما انتنا. فإن إكرام مصدر مضاف إلى معموله وليس صفة. أكن خنوي جوا. أو الثاني فقط نحو هذا كاتب القاضي. أنا جبل. فكاتب وإن كان صفة لكنها غير مضافة إلى معمولها. ترفع الفاعل أما وانت قونا قالا برقا خنا جلت سجلا هفيني سيوجد يوم تنجرو زيد جنة حسن الوجه جيمرة زيد مبتدا قاسلا حسن خبر مبتدا تجا كلامي هذا حسن الوجه أما حسن خبرها والخبر مرفوع بالمبتدا علامة رفعه ضمة زائرة في آخر. حسن صفة مشبات باسم الفاعل تعمل عمل الفعل الصحيح تلقى فينا السيد ليت ترفع الفاعل وتنسب المفعول إن الله وفاعله ضمير مستتر فيه جوازا تقديره هو يعود على المبتدا. إن زيد حسن الوجه حسون زيد وجهة دبرت على التشبيه بالمفعول التيجو أكنا قونا بكتنا النور رافع بر بكتنا جلتنا فيه زيد حسن الوجه قويني وجه كن من دافة مفعول لا فاعل يدمو من دافة الفاعل إلى صفة دافة قدمنا زيد حسن الوجه قوين حسن كن خبر حسن اسم فاعل يا صفة مشبهة باسم الفاعل يعمل عمل الفعل يرفع الفاعل وينصب المفعول إن يجو وفاعله مستتر يعود على زيد الوجه كني مفعول ساتي يجو منصوب على التشبيه بالمفعول به غجاني كان يجو وهو مضاف الوجه مضاف إليه الرانتنا وجه كن صفة مشبهة لا مفعول نصبه هنتنديس لكن على التشبيه بالمفعول به رتي نسبت فاعل سا وضمير مستتري قبل كسبت وجه خنات أمة نصبه مجرى وجه خناتي تتو لا الإضافان سا لابد أن يكون معمولا لتلك الصفة جنة إضافان لفظي ولفظي جامد إضافان لفظي مالت أمر في المضاف أمر في المضاف إليه أمر مضاف إليه تنخيص أن يكون معمولا لتلك الصفة معمولة ولا صفة سنة ميك من معمولة وجهين دوبا وجهين مفعولة حاجة جرانين فعلي متعدي متي مفعولة نصب دو فاعل مليدا أكم مفعولة هذا صفة مشبهة باسم الفاعل الذي يرفع الفاعل وينصب المفعول فعل صفة مشبهة اسم الفاعل متعدي فكيسنتي سنيب إضافان تقول أمودن ديا معمولة كم انتهي لها حسن الوجه وجهنا كم انت حسن في معمولته حسن يرفع الفاعل فقط وفاعل مستتر على زيتني يعود على زيتني فاعل فرفعه مله وجه نسب دندو أكم تتدافع قول أمودن ديا أين دنديا مال رتي على التشبيه بالمفعول به النت تكاوس صفتناته تشبيها بهذا الصفة باسم الفاعل صفة قرتي صفة مشبهة ينونتن فعلي لازمة اسم الفاعل فكيسنيتي على التشبيه باسم الفاعل أو صفة مشبهة باسم الفاعل صفة اسم الفاعل فكاتير كما يرفع وينصب ترفع وتنصب ينان مفعول سيد أهو مفعول سي منصوب على التشبيه بالمفعول به واتك وان قبون تفكيسنا فكيسون دلينا. وأما الإضافة المعنوية فهي من تفى فيها الأمران. إضافة معنوية توري لمان قبل أمر مضاف مضاف إليه غير أي كون المضاف إليه أي كون المضاف صفة والمضاف إليه معمولا نحو غلام زيد أو انتفى الأول فقط. كان أنت أول بجام برنجر. أي كون المضاف صفة. صفة وخاص والفاعل صفة تو برنجر. نحو إكرام زيد. تون المعمول أنت تكاسني تنتاني تكاتنا تنتاني. فإن إكرام مصدر نعم إكرام زيد معموله. فإن إكرام مصدر مضاف إلى معموله وليس صفة. أما زيد ثم معمولته النجرت لكن صفته النجرت. مضاف صفته النجرتها إكرام صفتانها. أو الثاني فقط. Isaaniif haqa takkaa isaanii bichaan dhabame jee. نحو هذا كاتب القاضي. هذا كاتب القاضي هنا ثاني صفته سلا أمر في المضاف أمر في المضاف إليه مره مضاف كيست ما أمرين جرتها كون مضاف صفة انتانها هذا كاتب فكاتب وإن كان صفة لكنها غير مضافة إلى معمولها. أكن هذا كاتب القاضي جه كن كتاب بريسا قاضي تي جي أما هون كاتب مال اسم فاعل كنامه صفتيها ها لكنها كونه. غير مضافة إلى معمولها. معمولا تاني خاصم كتب القاضي معمولا كم تنتين كاتب القاضي. هيا لا يوخنا ومثله هذا ضارب زيد. عافي قاوة كسي تشور يا بليسو نو هذا إكرام زيد خنامتي أو الثاني فقط تكا ثاني بيتشان قرتين بانتنا هنو جيا ثاني بيتشان كمتي هاني أفاده كيف سارة بميتشو. وانتفى فيها الأمر الأول فقط كون المضاف صفة إكرام زيد نمي فإن إكرام المصدر مضاف لا معمول وليس صفة. وانتفى فيه الأمر الثاني فقط أمر الثاني وفات الأمر الثاني مال معمولة. كون المضاف معمولا لها نوع هذا كاتب القاضي فكاتب كاتب كن صفة لها لكنها غير مضافة إلى معمولها معمولة دافان قد أمني جمال تدورك وكين لأن قولك ضارب زيد جتشون في قوة قولك يضرب زيدا جتشون وهذا ليس في تقديره يكتب القاضي وإنما في تقديره كاتب للقاضي جتشولا وإضافته معنوية لا لفظية. هاي هذا كاتب القاضي هنا برئيس قاضي كاتب القاضي يقول قاضي في برئيس جتشولا قاضي ده كتب يجو قاضي كتب يجو أكنا هنو بكتنا أبا ملا كاتب القاضي أما بنت جاب دوبر قاضي سن كتبات هاتي هذا يكتب القاضي إنجن إيه سن يكتب سن قاضي كتب قاضي كتب قاضي كتبامي إذا نضافان سات مالت معنوية معنوية ريتشو هاي مالف خنام معمولا تهيني بيجو معمولا تاني لكن كان المضاف صفة وليس المضاف إليه معمولا لتلك الصفة معمولا تاني لتلك الصفة. ومثله هذا ضارب زيد أمس هذا كاتب للقاضي يجو ومثله أكما كاتب القاضي خناتي في عدم كون المضاف إليه معمولا للصفة غيرته. هذا ضارب زيد أمس هذا ضارب زيد أمس لأن ضارب زيد لا يعمل لأن ضارب لا يعمل في زيد وزيد لم يكن معمولا لضارب لأنه لم يستكمل الشروط. اسم الفاعل لا يعمل إلا إذا كان معناه الحال أو الاستقبال وكونه أمس ضرب ينساس أمس هذا ضارب زيد أمس يجون شرطي بالليسته معمولا قوتف ماضي قوتف. فإن اسم الفاعل لا يعمل إلا يعمل إذا كان بمعنى الماضي لا يعمل إذا كان بمعنى الماضي. وكذا إضافة اسم وكذا مثل ما ذكر من الأمثلة في عدم كون إضافة لفظية إضافة اسم التفضيل أنه زيد أفضل القوم زيد أفضل القوم إضافة إضافة معنوية فإن اسم التفضيل لا لأن اسم التفضيل لا يشبه الفعل عند الأكثرين مثل تفضيل فعل فكاته. أنا خلافا لابن سراج مررت برجل أفضل القوم لا ينافي ما ذكر لأن أفضل بدل من رجل لا نات له لأن لا يلزم عليه وصف النكرة بالمعرفة. زيد أفضل القوم من دلقوك أهنس إضافة نساء إضافة معنوية لما لا إضافة لفظية متيجو. ومن المعنوية أمرين تكون مضاف كيست أن يكون صفة تيت صفة أفضلون أفضلون صفة ما اسم التبديل صفة ما لكن صفتين لم يكن معمولا لكن أفضل القوم قوم لم يكن معمولا لتلك الصفات. وأما اسم التفضيل لا يشبه الفعل عند الأكثرين فإضافته لا تفيد. لا تكون لفظية بل هي إضافة معنوية. ومن المعنوية أيضا. ومن المعنوية معنوية أيضا أماس. هذا مضروب زيد. مضروب زيد جتشون. لأن المضاف إليه ليس معمولا للمضاف. مالف هذا مضروب زيد، هذا مبتدا مضروب خبر مضروب مضاف زيد مضاف إليه يجته، لأن المضاف إليه ليس معمولا للمضاف. مالف وكبات معمولا تاني يجي. هذا مبتدا مضروب خبر. مالف هذا ضرب يجته، هذا ضرب يجته، هذا مبتدا ضرب نائب الفاعل نسرت به هذا رت زيد سنبه. تكن ستجد ورنجي. يعني هو مضاف إليه معمول مضاف ثاني يجو. هذا مضروب العبد يقول نيو ماتا. هذا مضروب العبد يقول. ضرب العبد لا يجته. هنا مالف انتان. هذا مضروب زيد جتون انتهى لأن المضاف إليه ليس معمولا للمضاف. وكما ضرب هذا ضرب اتامي هذا مبتدا ضربان وغير صيغ نائب الفاعل ضميرامي زيد تسند برا خانت معمول دنتين تسغرون انتهت خريف تنا خطو سنو ما خريف تنا هذا ضارب زيد هذا مضروب العبد الآن وغدا. ما له بكستيزنو مفعول مضاف إلى مرفوعه معنى. مضاف إلى مرفوعه معنى. مضاف إلى مرفوعه معنى، فمضروب اسم مفعول مضاف إلى مرفوعه معنى. أكنامتي مرفوع ساتي معنى اتدافع قرأ يجرم يجور. مضروب العبد ضرب العبد يتان سن. دوبا هذا مضروب زيد ما يجون ديتو. أنني ديمو. كني متى مضاف إليه معمول سانتانيل. وانت الآن أو غدا نجينا مرة لا يعملها كنيس. الرئيس تلمو تلاقي تقول لك زين لمو. جل دبريمي الآن أو غدا تكاو أمس جنة تيجي جل أو أمس جنة ديمي. أكنت انتلقوها. كتليو قال لك سني سنتلقوا. معمولا تاني كم معمولة شرط إنكبوها. هردي سامان حالي بسبال غواچورا. وكما تسمى هذه الإضافة معنوية تسمى محدثة. لا غدا كسر نزوت التملين تو يا بليس. وكما تسمى هذه الإضافة وكما تسمى هذه الإضافة إضافة يا ممتتي معنوية يا ممتتي لإفادتها أمرا معنويا لأنها تنقل المضاف من الإبهام إلى التعريف أو التخصيص كما سيأتي. كاس تعريف أو تخصيص فردي قافة نكرة لا تخصيص قافة معرفة لا أنت فردي مي تعريف الاحتمال. أي تسمى محدثا أمرا لأنها تفيد تنقل المضاف من الإبهام إلى التعريف أو التخصيص. ما سيأتي أيضا تسمى محدثا. محدث نجان لأنها خالصة من تقدير الانفصال. محدثة مالف سميت محدثا لأنها كانت في تقدير الانفصال. محدثة كل خالصة من تقدير الانفصال. وتفيد تعريف المضاف. تون انفصالها كيف جرامي؟ تون اتصالات كل محضة أي خالصة كل دجو من تقدير الانفصال انفصالا يجو رجل كل يجو. وتفيد تعريف المضاف بالمضاف إليه. خالصة في الاتصال يجو خالصة من تقدير الانفصال يجو. يا إن كان المضاف إليه معرفة أو غلام زيد مشارا به إلى غلام معين. غلام معين بأنتي لأن هيئة التركيب الإضافي. أكاتان إضافان كجرتون غلام زيد جته موضوعة للدلالة على معلومية المضاف. مضاف بكمال الغلام سن غلام مطلق إمت. ودو قبل الإضافات هذا غلام وقول إنما. Hulaan kun nama cufarra bu'a. Falammaa udiifa ilaa zaytin curifa taariifa godhame. Tarkiibni kun amma macluum tahee jechuudha kan. ومحل ما قاله المؤلف. Bootaan muallifiin itti jee. إذا لم يكن المضاف شديد الإبهام كغير ومثل. Maalliin gartee wanni muallifeen jeetun mahdaa tahuun idaafaan maanawiyyaa tahuun إذا لم يكن hogguun tahin. المضاف. Mudaaf. شديد الإبهام. Hakkaa mubaam keessa dabre. شديد الإبهام كغير ومثله. Ibaama keessa akka jabaa hogguun tahin jechuudha. أو موضعه مثله مستحقا في غير للنكرة. فان لا يعرف بالإضافة ولو أضيف 100 مرة. Hanga fedhe idaafaa godhamus hin arrafamu. أسماء متوغل في الإبهام جانيني. غير ومثله لا يعرف. لكونهم أسماء متوغلا في الإبهام جانين. أو موضعه مستحقا للنكرة لا تقبل التعريف. وشبه نس ونذير نس وبيان إبهام أنك إذا قلت فكينيا لما غلام زيد جنامي غلام نغن خزيدي تخا دران غلام قوين مطلق غلامات هم تقبت جر فلما أضيف إلى زيد عرفنا أنه لزيد خزيدي قفا خبروتي متي بينمي هيا مثل زيد جي مثل زيدي تجن مالت مثل زيدي نوم بكم غير زيد أكا غلام بك غلام أنا غير بوسجا غير زيد غلام زيد غلام زيد زيد تدافع قدامنا عرفمه غير يوم يدافع قدامه زيد لا يتعرف غير زيد خزيد تين وأنت كهذا زيد ونسون بكم تقايلاما إذا سن بيسم نغا مثل زيد فكي زيد فكي سن بكم نغا ونسي كده بتمدو. ها؟ ونسي دبتمون دندو. مارين. wanni zayitii fakkaatu dhabeessun yookaan wanni zayitii fakkaate sun. Mee akkamitti? Hin dubbatamtu isiin. Fulaanun ghayru zayitiin eeguu jenne. Abalu zayitii mitiin faayidaa hin qabdu duraanuu zayitii abaluu miti. Oo mawdi'uhu mustahiqqan linnakirati. Takka mawdiin isaa bakka nakiraatti hagan godhatin. لا تقبل التعريف كجاء زيد وحده. جاء زيد وحده وين؟ أما جاء زيد زيد دفه. جاء في الماضي زيد فاعل وحده على كونه منفردا. أما أضيف وحده قد أضيف إلى ضمير كذا ضميرات. أما سلا الرانت نمال الرفمك أبوها ما أضيف إلى واحد من هذه الأربعة يكون معرفة تامة سلا. سلا دعوة دعوة ولا معرفة تامة. لكن في الحال يجب أن يكون نكرة. حال نكرة أنصار الكمامي واجب التنكير. هو كان تهيني محلي ون مصنفين دبته. محلي ون مصنفين دبته. إضافة ما هذا تاتين سن. هقوم ونس وان متوغل في الإبهام تهيني فيه. واجب التنكير تهيني يجو. ورب رجل وأخيه. رب رجل وأخيه. أخيه الأخير أبدين. أخيه رب رجل وأخيه. أخيكم معرفة منكرة. معرفة. ها؟ معرفة على الني. معرفة على الني. هاي إضافة سا إضافة مالتي. إضافة لفظية مو إضافة معنوية. إضافة معنوية. مالي معنوية ذات. أمر معنى زمنا. لأنها تفيد أمرا لأنها تفيد أمرا معنويا. أمرا معنوي ده فيتيا. إضافة لفظيا سلاو مضاف وصفي تيه مضاف إليه معمول لتلك الصفات أو خنانتاني مري أخي وي وصفي داري اسمي دامي اسم الجامد يوي أرامتن إضافة ساتونغا معنوية لها إضافة معنوية تاتي ها إضافة معنوية تعريف كسب ديمو مال كسب ديمو معرفة إضافة قدمت تعريف كسب ديين مالي مصنفين بدأت تعريف كسب ديين نسون أقول تكا تناتا نتيني أردتم تعريفها سنكسب أخي مضاف والها ضمير متصل في مال الجر مضاف إليه سلا كانت تمة تعريفها كسبت ير هاي أخي كن يسرت التفاهم رجلي أردت التفاهم متي وللمعطوف حكم المعطوف عليها إذا التفاهم حكم المعطوف عليه جرامي. Maaxuuf aleehiin rajuli. Maaxuuf alee irratti eenyu irra seene? Rubbaan maaxuuf alee irra seene. Rubbaan laa tadkhulu illaa ala nakirati. Nakiraa irra malee hin seentuumi. Rajuli irratti eega seente maaxuuf aleehiinis hukmii rubbaan irra seentee qaba haa akhiinis. Wa rubba akhii akka jechuu qaba. Rubbaan irra seente haa amma akhii irratti. Rubbaan laa tadkhulu illaa ala nakirati, nakiraa irratti malee hin seentu maarifa jechuun hin dandeenyu damiiratti irratti jennee. Damiira qaba jennee. Bal huwa munakkarun waajibu tankiiri. وإضافته إلى الضمير لا تفيد تعريفا، ومحل ما ذكره المصنف في غير هذا الموضع. بكتنا انتهيني. أسماء المتوكل في الإبهام وأن انتهين كيستي ما يكون واجب التنكير وأن انتهين ككونه حالا وكونه مدخول ربة. فإن كان كذلك فلا يتعرف بالمضاف إليه المعرفة. فلا يتعرف بالمضاف إليه المضاف إليه دان هنا الرفم جو. وتفيد تخصيص المضاف بالمضاف. ما جت لفظي مو لفظي صلى. فإن كان كذلك فلا كم ينو ده؟ فلا يتعرف بالمضاف إليه المعرفة. فلا يتعرف المعرفة بالمضاف إليه. معرفان الرفم. فلا يتعرف بالمضاف إليه المعرفة. إيه فلا يتعرف إن الرفم بالمضاف إليه مضاف إليه الآن المعرفة. معرفان درونو معرفة دان الرفم كبا. وقا إذا ما تاتي مال تاتي جنري. وإن كان غير معين لكنه بالإضافة تخصصا. اسمين تكو يوكا معرفة إضافة مال الرفرة تجن. وربما فإن كان كذلك فلا يتعرف بالمضاف إليه جيو. فلا يتعرف بالمضاف إليه جنكت تان راي. المعرفة تنافته. المعرفة تنافته. إيه فلا يتعرف بالمضاف إليه مجيل. فلا يتعرف إن الرفم إنيو. معرفة. جرد بتما تيكون بيجو. واجب التنكير في أسماء متوكل بالإبهام يكون. فإن يتعرف والمعرفة ونتم جرامي. الرأس فلا يتعرف إن الرفم إنيو. الفاظ ندبتما تيكون بيجو. ما كان شديد الإبهام سنكا. أمسك موضعه لنكرة نسن. مضاف سنجتو. إيه. فلا يتعرف. مضاف سن عرفهم بالمضاف إليه. ماله تعرف المعرفة جام. ها اتمر زي ده انت مردو. وده سدرتي. وتفيد تخصيص المضاف بالمضاف إليه. إن كان المضاف إليه نكرة. وتفيد الإضافة المعنوية إضافة معنوية فردي. تخصيص المضاف. تخصيص المضاف إليه مضاف إليه خص مضاف تخصيص المضاف مضاف خصص بالمضاف إليه. مضاف إليه الآن. إن كان المضاف إليه تخصيص المضاف بالمضاف. وتفيد إضافة فردي تخصيص المضاف مضاف خصصه بالمضاف إليه مضاف إليه الآن خصصه. إن كان المضاف إليه نكرة. المضاف إليه نكرته. أو معرفة. تفيد إضافة فردي تخصيص المضاف مضاف خصصه مال مضاف إليه الآن. إن كان المضاف إليه نكرة أو كان المضاف إليه معرفة أو والمضاف إليه تكا مضاف إليه معرفة هيتي وكان المضاف غيرته ومثل من الأسماء المتوكلة في الإبهام تي أبو مال كغيره سنتي إيه غيره نحو غلام رجل. غلام رجل جتما إذا مال فرد الرأي إذا فهمتم تخصيص ما فرد هايا مثال كون أسماء المتوكلة تودي مثلك لا يبخل الرسل كافة دافع كنا ميمي لا تفيد تعريفا بل تخصيصا إبهام الدور إن خيس يرسل الرأسي سيتي بس اللي إيه تعريفا في الدور نخصصت ماله نحو غلام رجل ومثلك لا يبخل وغيرك لا يجود منو كان لا أما تعريفا فيدو في تخصيص فرادون غريتشو غريتشو غلام زيد نقولني تعريفا فيدي غير زيد نقولني خزيد انتين تو تخصيصه أسفل دلا وغيرك لا يجود. غيرك لا يجود. فغلام لا يجود. فغلامه وإن كان غير معين لكنه هايا. فغلام وإن كان غير معين لكنه بالإضافة تخص. غلام دران غير معين. آية غير معين من غلام متكو. فلما أضيف إلى رجل أقول رجل تدافع قد من كراهنا تخصص. تخصص بخروج غلام امرأة عنه. خروج غلام امرأة خيسن جرفا. رجل خان خيس ولي شر كمل ما إذ التخصيص تقليل الاشتراك. إرهاق الله سرات كيسا غلام نقول غلام امرأة تها غلام رجل تها. فلما قيل غلام امرأة نقول رجل الراتكات غلام رجل امرأة الراتكات. ولكن غلام زيد نقول إرهاق أوميغا. رجل خان الرئيس أسبوريتي. ولكون هذه الإضافة. هنا مو تخصيص مفرد تقليل الاشتراكي. أصلي دونت تنبيه شفتنو تخصيصه ليس تخصيصه ما جيري يعني كتاب تشغل. ولكون هذه الإضافة تفيد ما ذكر. إضافة تبان بدل وجه. وجب تجريد المضاف من التعريف. مضاف كرا تعريف الرادران كل زيني. لأنه لو كان معرفة لم يحتج إلى تعريف. وهل كل قريب جنسنا ما جرى باسني. مضافية معرفات إضافة كنا ما الفرق. فلا يقال الغلام زيد. الغلام زيد علي أنا الرفع إضافة تبدو. ولا زيد. غلام زيد جديد عرفت. ولا زيدكم. ولا زيدكم جتاني زيدكم سنجت. إلا إن جرد الأول من ال. يعني فعل الرجل كل ما لا يجدوا يا نكسجا. وقدر الشيوع في الثاني. وقدر الشيوع في الثاني. مضاف إليه خيست يوني في شيوع من قد نية ما لا يجودا. شيوع من. نكرة. أنا نكرة سلي. وكذا. وكذا ينانكم إضافة معرفة لا معرفة إضافة. لا يجوز إضافة المعرفة إلى النكرة. معرفة النكرة إضافة قلون فائدان قبض جاء زيد رجل نقول زيد رجل نيوم بامي زيد بكم على فائدة مالك أبا. لأن الإضافة إلى النكرة تفيد التخصيص. آية إضافة نكرة إضافة قلون تخصيص فقط لا التعريف. وهذا التعريف. كما غلام رجل نيتي وهنا. وهذا التعريف الذي هو معرفة نكرة إضافة قلون قد حصل للمضاف قبل الإضافة. إضافة أنترت أرجمي إلى تخصيصني. تخصيص بلا خطين زيد رجل نقول تخصيص وهذا التعريف الذي هو أقوى من التخصيص فتكون الإضافة لغوا. إضافة معرفة غير نكرة لغوي تأتي ملغية خالية من الفائدة وهم لا يتكلمون بما لا فائدة فيه لأنهم أفصحوا الناس وذلك نزل القرآن بلغتهم وهم يصونون ألسنتهم عن العبث. وأما المضمرات والموصولات وأسماء الإشارة فيمتنع إضافتها لاستحالة سلب التعريف عنها. إسان المو إضافة تاني. إضافة قرآن مجري. مضمرات. مضمراني فيه درمانو معرفة دامي. موصولاني فيه معرفة دامتي. نسي مشترك سيدي. اسم الإشارة معرفة معرفاتي فتمنع إضافتها مالي. مضاف إليه معرفة توس نكرة توس للسيالة سلب التعريف أنا محال معرفة ما نرادية موني والرقم معرفة ما نرادية مي إضافة دام نفكر معرفة ما بتخصيص في الدابي شيوع خيسن نيتشون سنتو فلا يمكن تقدير الشيوع فيها كما يمكن سلب التعريف عن المعرف بلا لمية بتقدير الشيوع فيها. وأما الإضافة لأن تعريفه وارد بخلاف تعريفها لأنه أصل بالوضع. وأما الإضافة اللفظية التي هي إضافة الوصف إلى معموله فلا تفيد المضاف تعريفا. فلا تفيد المضاف مضاف فيد تعريفا فيد لوقوع المضاف فيها صفة للنكرة. مضاف صفة هي ترجمة نكرة. نحو قوله تعالى هديا بالغ الكعبة. هديا النكرة منصوبة على الحالة بالغا نعتي زيد ولو كانت إضافته تفيد التعريف لما صح جعله نعتا لهديا سلا نعتي هدي جدا أفكرون انتاتها. وحالا نحو ثاني وبدليل وقوع حالا مالف هديا نعتي قرون انتوها مالف وننتاني إذا كم بالغ الكعبان هديا نعتي انتوها مالف مالف انتان لأن بالغ معرفاتها وهديا النكرة نكرة معرفة نكرة في صفة تاتي أما هو قمي خان عرف منته إضافة عن خان عرف منته صفته يبقى هديا بالغة. Baaligaan kun sifa amma. Akkana haa. Baaliga mudaaf naati kaabati mudaafilee. Idaafaan tun irra arrafte duuba mudaafilee wanti sifti maarifaadha. Mawsuufni hoo nakiraadha. Jechuun nun qabdu ree. Lakkii bar idaafaa tanaatti tan fayyadne sani sifa ta'uun dhorkitu. Silaanii hun ta'uu yoo oduu idaafaan sun kunoo. Kan san fayyaduuti. وحالا فلا تفيد المضاف تعريفا. مضاف تعريفا بالغا كان الكعبة دافا قدون تعريفا فيدو سلا تعريفا فيد صفة تو تاتي غنم. وحالا وبدليل وقوع حالا نما سالته ورقم دايتش ناو ثانية فيه ثانية عطفه ثانية عطفه جن ثانية كن نسب كرامة حالها من الضمير المستتر في يجادل دبر الراء ومن الناس من يجادل في الله نمر أنا ممكن جراج من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير. يدي ثانية عطفه حالة من يجادل سن مراتين جيت في مرمزة حال ما واجب التنكير ها ولا صلو أما ثاني مضاف عطفه مضاف إليه مكانامي ثاني مضاف عطفه مضاف إليه كنابر عطفه مضاف هاتي مضاف إليه أما معرفة ما عطفين ضمير الرا كسبيه جنان عطفين راسانين معرفة ما كسبيه جتشون اندن إضافة ساتون إضافة اسم الفاعل اسم الفاعل لا تفيد تعريفا مالif sila ixfiin raasaaniin ka kassabe taate maarifummaa haalan ta'u maaliif haalli laa yakuunu illaa nakirata walaa yakuunu haalu illaa nakiratanii akkanaa jiru. ولدخول رب عليه ولدخول رب عليه رب لماس ولدخول رب بدليل دخول رب عليه يجو أما دليل قرته ربان الرسين لالو آتيني عليه على المضاف الرتي كقولي كجرير جج جريري يا رب غابتنا لو كان يطلبكم لو كان يطلبكم لا مباعدة منكم وإرمانا يا رب يا حرف نداء أو حرف تنبيه والمنادى معزوف يا هؤلاء يا جرانا يتم رب غابتنا رب قرتين مانتنا هدو لجي غابتنا غابتنا غابان كينجي وكل ما رب عليه تدخلوا فإنه منكر يا رجل ولو أضيف إلى المعرفة بس لا غابت دميرة اللي دعوتها جلسنا إيه أنا هو ربان أكن إيران ده بيجولا ونوري بچ قبتي الرابات سليم سجرا مرتين إيه سنوي سجرا ومن ثم امتنع مررت بزيد ومن أجل عدم إفادة الإضافة اللفظية المضاف تعريفا إضافان اسم الفاعل في اسم المفعول في وني واجب التنكير تن واني تعريف مضاف في كن يجا امتناع الأركمه مررت بزيد حسن الوجه فلا يسوء جعل حسن الوجه غنى صفة زيد كونو يجو مررت بزيد حسن الوجه لكون نكرة مررت بزيد حسن الوجه يعني زيد مررت في لفاعل بزيد جار مجرور كنا مررت لله حساني حساني كن إراب الرمال صفة الناني صفة زيد إيه يقول على صفة وكات بزيد مالي الوجه وان معرفة دافع قدام خنيس معرفة زيد معرفة خنيس دافع أنا الرفمي أكستي ولمان صفة في موصوفة جنوجي مالي في جناني إيه لكونه نكرة حسن نكر مرة ديم وإضافته لا تفيد تعريفا لأنه إضافة مشبهة باسم الفاعل من حكم ساق أبدي لا تفيد تعريفا لأنها إضافة لفظية لها ولا تفيد أيضا تخصيصا لما يعلم مما سيأتي والتخصيص حاصل قبلها وإنما تفيد أمرا لفظيا وهو التخفيف في اللفظ تخصيصني حاصل أرقام بالمعمول معمول ما خصص ميجرا قبل أن تأتي الإضافة إضافة لفندرت زيد هذا إضافة لفندرت توجه وإنما تفيد إضافة لفظيا غير الدو أمرا لفظيا أو تخفيف في اللفظ أما في لفظ المضاف فقط أما في لفظ المضاف فقط لفظ المضاف كيستي تخفيف فرد بياس في التنوين. كضارب زيد. ضارب زيدا jechuu buun jettee tanwiina kanaan ulfeessuu irra ضارب زيد jettee مضاف إليه keessatti takhfiifa fiduu ta'a. فإن أصله ضارب زيدا. Akkana jechuudha gaa'ee takhfiifa faratti. Siqala argama ضارب زيدا هذا ضارب زيدا jechuurra هذا ضارب زيد laaftuu tana godhuu irra. لا ضارب فقط. فالنسل ضارب زيدا jechuudha بالتنوين لا ضارب ضارب قفام لا ضارب فقط بلا تنوين لا ضارب ضارب miti ضارب زيدا jechuudha لا ضارب jettee usuudhaa miti. فحذف التنوين للإضافة. تنوين إضافة قدمه لأنه لا يتم مع الإضافة. والتخصيص حاصل قبلها. تخصيص ضارب حاصل قبل الإضافة. هذا ضارب زيدا نقوه يلقبه هذا ضارب زيدا جنلا. أما odoo zeedaniin kun jiraachuu baatte هذا ضارب jennu mutlaqaha hin beekamne haalni dhee زيدا jennaan khassasame baramma idaafaan oggu dhufte hoo maal fitti faayidaan? تخصيص duraanuu jira. Takhsiisni duraanuu jira jechuudha. Tafal lafzuma qofa lafzuma irraa waan kana tanwiina hir'isuu qofa jechuudha. وضارب عمر في الجمع. فحذف التنوين للإضافة والتخصيص حاصل قبلها. أكنا جياني. أو بحذف النون التالية للإعراب كضاربا زيد. ضارب زيد. ضاربا زيد كضاربا زيد وضارب عمر. يا والتخصيص حاصل أو بحذف النون التالية للإعراب كضاربا زيد جها. ضاربا تنوين زائر ضاربا زيد جي أو لما كتاب جني وري كان مت تجارة. ضاربا زيد وضارب عمر. كضاربا زيد يتان ونمتش كتاب سن اتو تجارين كتابه خطاب أبان كتابه تلك كتابه تنوين جلال الله كنيف ما. ضاربا زيد جي. ضاربا زيد نون كتابه. ضارباني بكتابه. ضاربا زيد نون تنويناني كتمتي نونين جميت اسمي كتمت. وضاربوا عمر. وأما في لفظ المضاف إليه فقد بحذف الضمير واستتاره في الصفة كالقائم. وأما التخفيف في لفظ المضاف إليه تخفيف من لفظ المضاف إليه غير فقط بحذف الضمير ضمير كتو دخل مضاف إليه الراي مضاف إليه هذا ضارب زيد هذا ضارب زيدا تقنين اللفظ مضاف كيف يجرو تنوين الراء خصوصا خمضاف إليه كيف يجرو هو بحذف الضمير من المضاف إليه مضاف إليه لا ضمير قتولا والستار في الصفة وذلك التخفيف الحاصل في المضاف إليه لا كقولك رأيت القائم الغلام. كالقائم والغلام فإن أصله القائم غلامه. رأيت القائم الغلاميت القائم الغلاميت رأيت القائم الغلاميت أصل القائم غلامه يجو. فحذف الضمير من غلامه. غلامه راغت من ضمير واستتر في القائم. قائم خيس سترمه. وأضيف القائم إليه. قائم جرت أضيف القائم قائمين إضافة قد من التخفيف في المضاف. فليس يج في المضاف تخفيف مضاف إليه تخيستي بيصف الضمير عنه ضمير عن الراجل. رأيت القائم الغلامية رأيت القائم الغلامية سلا رأيت القائم غلامه يجودا رأيت القائم الغلامية رأيت القائم الغلامية إذا بعد خاي علي تمتن سنة تعجيم من صفته وصل البيض المضاف المختبر وصلة الثاني كالجعد الشعري رأيت القائم الغلامية أصل إنسان القائم غلامه يجود أما مضاف كيستي تنوين قتوداني الرافة الليفة مضاف إليه كيست ضمير الراقتوداني يجود تلكم عني. وإما في المضاف والمضاف إليه معا. وإما تخفيفهم في المضاف والمضاف إليه معا جميعا. ناو زيد قائم الغلام. زيد قائم الغلام يت أصله قائم غلام jechuudha. فالتخفيف في المضاف. مضاف keessatti tanwiina gatti. وفي مضاف إليه keessatti damiira gatti. يحذف الضمير واستتاره في الصفة. ولكون هذه الإضافة تفيد التخفيف فقد جاز نحو الضارب زيد والضارب بكر. ولكون هذه الإضافة إضافة لفظية تفيد التخفيف في اللفظ فقط تنقف تعريفها بتخصيص عن قبل تو ججا جاز نحو ضارب زيد ضارب بكر جتشون بقى لوجود التخفيف بالإضافة فيهما. وامتنع نحو تخفيف سالة بحذف النون التالية للإعراب ضارب زيد ضارب بكر جت وامتنع نحو الضارب زيد جتشون انت أمه مالف تخفيفني أقام بالإضافة إضافة زوال التنوين عنه بالألف واللام دران تنوين نجرومي فايدان قبما. وكان القياس امتناع نحو الضارب الرجل. أكنا الضارب الرجل يتملي الضارب زيد ضارب زيد جتشون انت وكان القياس قياسني الضارب الرجل على الضارب زيد بجامع أن كل منهما زال التنوين فيه بدخول الألف واللام على المضاف لا بالإضافة. ولكنهم أجازوه حملا له على الوجه المختار في حسن امتناعنا الضارب الرجل ولكنهم نهاني أجازوا ضارب الرجل بقياس حملا له قياسا لقولهم ضارب الرجل خنا قياس ودابجتش على الوجه المختار على جواز قولهم الحسن الوجه بالإضافة على وجه المختار وجل قولي راجع الرتي من خلاف في حسن الوجه ثم على حسن الوجه غير جروا بالإضافة ومقابله رفع على أنه فاعل الصفة ونصب على أنه مفعول لها ووجه الحمل اشتراكهما في كون المضاف فيهما صفتان. أما حسن الوجه خيستي زيد الحسن الوجه يجودن ديس حسن الوجه هايا يجودن ديس رفع على أنه فاعل الصفة يته ونصب على أنه مفعول على التشبيه بالمفعول به يته غاونيس مفعول به فكيساني چندبرو. وتسمى أيضا غير محدث. وتريد هذا الحمل بأن الإضافة في الضارب الرجل لم تفد تخفيفا لزوال التنوين بوجود ال ولا أفادت رفق به التركيب بخلو الصفة من ضمير الموصوف في حالة رفعه أو بإجراء الوصف القاصر مجرى المتعدي في حالة النسب كما أفادت رفع القب في الحسن الوجه في الحسن الوجه لأن المضاف في الضارب الرجل مضافني ضارب الرجل غيزت وصف هيك مضاف مضاف وصف مضاف لمفعول فلا قب في نسبه. ويجيب بأن العرب شبهوا الضارب الرجل بالحسن الوجه في تجويز الجر لاشتراك ما في تعريف الجزئين بأل كما عكسوا في النسب. إيه حملوا النسب في الحسن الوجه على النسب في الضارب الرجل. وقد اختلفوا في الجر وإن كان نسب المشبه في العكس قبحا لما فيه من إجراء الوصف القاصر مجرى المتعدي انتهى على الوجه المختار وجره بإضافة الحسن إليه ومقابله نسبه إجراء الوصف القاصر مجرى المتعدي ورفعه بناء على أن ألف الوجه نائبة من ضمير الموصوف وعبارة المجيب لأن في جره تخلصا من قبل رفعه لخلو الصفة من ضمير يعود على الموصوف ومن قبح نسبه بإجراء القاصر مجرى المتعدي انتهى. وتسمى هذه الإضافة أيضا غير محدث لأنها في نية الانفصال كما علم مما مر. محدثا تنس لأنها في نية الانفصال كما علم مما مر. وقد اختلفوا في الجار للمضاف إليه على أقوال ثلاثة. مضاف إليه جرر مالت مضاف جر مضاف إليه جرر جنان واللبن جسد خيستي. والصحيح منها أن المضاف إليه مجرور بالمضاف. صحيح مجرور بالمضاف مضاف جرر اتصال الضمير به مالف لأن الاتصال لأن الضمير لا يتصل إلا بعامله له والضمير حينئذ لا يتصل إلا بعامله ولا بالإضافة التي هي معنى على ما قيل. إضافة اسم معنى لأن المعنى إنما يصار إليه في العمل عند تعذر اللفظ. بك لفظ جباتت ملي أدو لفظ جرتو معنى عامل قولون انتاتو. ولا بالحرف المقدر على ما قيل لأن إدمار الجار ضعيف. أما حرف المقدرين جرر ميتوني سندن ضعيف. ولأن معنى غلام زيد غير معنى غلام لزيد. معنى غلام زيد يجو. غلام لزيد أدى كما تقدم. ماله نا غلام زيد بقول شارع لأن هيئة التركيب الإضافي أكاتان تركيب إضافي غلام زيد جوخن موضوعة للدلالة على معلومية المضاف مضاف معرفة ورتي وتعيينه الركاب غلام لزيد فإنه لا يدل على تعيين المضاف لأنه نكرة يغاية. وتابع المخفوض من نعت وغيره. تابع المخفوض أن تابع مخفوضات مسناتي ساته يأتي في التوابع إن شاء الله. إن شاء الله تابع مخفوضة من نعت وغيره يأتي خبره في التوابع إن شاء الله تعالى. رب نفع.